خلا چا پتی کو نہیں اشتے تا خلا لوگا ندا تیرا کڑے ستا پسینہ خلا چا کاڑی ندی کی خودی تا خلا چا تا باندے خلا چا حملہ ندا کڑے ورشد محمد الرسول اللہ دردنا محسوس کا دے کربلا پا خیموں کے دے یوی ورز پیدا شوی معشوم اے غش راغے دے مرائی کے او لگے امام حسین رضی اللہ تعالی عنہ اگر وینی رو آگستی آسمان تے لڑکڑی اللہ گواہ سے دے یوی ورز پیدا شوی معشوم امستاب دین باندے قربان شو اے دا دل قیمتی دے دا اسلام قیمتی دے دا رب کائنات احکامات قیمتی دی دا قرآن قیمتی دے کنا بھائیو جماعت کے دا قرآن شریفون و المارائی را کولا اگڑا چی وہ میں قتل کنا ما تا اگو رہی اے جولاگانو پی جالی اچھا گولی تھی بنگبل ورز یو دکان کی چا ملمان کڑو داسی نوجوانان خبر شنو زمنگ ملاقات تا راغلو ما ٹولو تاوی دیکھوا راشی نو چی ٹول راغلو کنا مائی موبائلو نا رو باسی ٹولو سارا دی ماشاءاللہ چی موبائلو نے رو استل کنا اگر جماعت کے اگر دکان کی اگر ملگری قرآن شریف کے خو دے وخا زمادہ مرگری گواہ دی دے خبری واللہ ماغا قرآن شریف راواغستا چی دا سے میں ورطاو قتل سلکے میں درد پیدا شو باوی موبائلو نے رو باسی موبائلو نے رو استل ما تو گو رہی پا موبائل میں دا سے گوتے راخ کلی دوڑا پا نظرہ نرازی اے سکرین لگے دلے دے دوڑا پا نظرہ نرازی تاسو چی سار کے گاڑے روانوی دا شیشہ پاکا ہویا کنا دوڑا پا نظر نرازی واللہ پا قرآن میں لاس راخ کے لاس میں پا دوڑو باندی دوڑ جن شو کنا دا قبر کی مرگرے دے وفادار دے دا زنکدن کی مرگرے دے وفادار دے اے دا روز محشر کے میزان کی پولیسرات کی مرگرے دے وفادار دے دے برسر جنت تداخل شی القرآن حجت لک او علیکا دے برتوی تسوکے دمر وفادارے تسوکے دمر وفادارے دے برتوی ز قرآن عظیم الشانم تا دنیا کی ما سر وفا کڑی دنن زتا سر وفا کم در واخ لئی د سر وفا وکي د سر مینا وکي دا واحد اغا وفادار مرگره دا د دنیا خلق بدی د دیزی نه اوچت کی ایل تبه در لیو کند کنستی اغا کندی تا قبر وی د خاورو بالخ بی لوی تیگی و د خاورو چلے بدر باندی ادرائی جائے گا جب یہاں سے کچھ بھی نہ پاس ہوگا 2 گز کفن کا ٹکڑا تیرا لباس ہوگا خبر ختم زمین کے ہوئے لوگ پیوند کیا کیا ملوک و حضور و خداوند کیا کیا دکھائے گا تو روزتا چند کیا کیا اجل نے بچھاڑے تنومند کیا کیا اگا حقیقت دے چمن تستر کے پٹی کڑی دے نوجوانان پا نظر رازی ماشاءاللہ دزوانی ہمیشہ ندا سوال درتکم میں استعمال ود نظر حفاظت شروع کا طولش پکد پردی خورو لور سر پا خبروں کی تیرش وکنا دادا بی حیائی سیلاب بستا زوانی برباد کی کٹولش پا دے پیس بک او ڈرامو فلمونو پا بد نظرہی کی تیرشوا او سار کی جماعت ویران پروت دیکھنا اے دا قرآن کا اللہ للاڑو او اللہ تی شکایتو کچھ اللہ دا سی غافلہ بے قدر خلقو تا دے ورکڑے اوما زمائے اس قدر نہ دے کڑے ما سرے وفا نہ دے کڑے ما سرے منہ نہ دے کڑے ٹول وعدہ پا خرافاتو باندے پا رواجنو باندے پا ناچ گانا باندے دا بے حیائی پا دل دل کی تیر شو کنا
کنا او چکلے ناوی بوتللا دا شادی حال ندا سی وطلا کنا نو بے ناوی لقرآن شریف سر باندی نیولے ہو نو ماوی داولی ماتی مولانا صاحب دا برکت دا پارا ماوی تاسو خود برکت جنازی ہو بستلے دو جماعت کے ناسم ماشومانو نوی نوی قرآن شریفون راوڑل ماتی مولانا صاحب دا قرآن شریفون جماعت کی دا طلباء با پکی سبق ہوئی دا منگ دی طلباء ولی پا میراس کی ورکڑے دے چے گوتی ورنوڑائی وزگار نیو گانا پراپرٹی کول غواړي سوک بارگن کی مصروفه ده اے منگ لچه سوک هم راشی کنا او منگ تاوی دوارا تکوا نو سوی خبره یر مولانا سے دوارا تکوا دا زوی میں امریکی تا اپلائی کڑی دا یر مولانا سے دعا کوا چه خد بادام و جازون اللہ را کی یر مولانا سے دعا کوا چه بس ټول دغه د دنیا دعاګانې دي د څوک نه وایي چې دعا کوه الله به وایي زما جامې نه وې تا جامې نه دي راکړي الله ته په جامو څه کوې زه وکړم تا ډوډۍ نه ده راکړې الله ته په ډوډۍ څه کوې ستا ګاونډي نه هرو تا په مړه خېټه وخوړله پلاس کی دے روبو گیڑانی والا پکانو پجانو دی شیندلے مالی دلے اے بندہ مالی دلے دا موبائل پپت نظرے کی دے شپتے رکڑا دا سارے درنا منز پاتے ہو مالی دلے قرآن دے نورا غستے اے زمان پا کلام باندے گردونا پراتا ہو دولی پہ پراتے ہوئے ٹول عمر دے موبائل لور کڑے ہو مالی دلے ٹول اشپا پا غلط مجلسنوں کے ناس ہوئے مالی دلے مالی دلے مالی دلے پاغ سخت و رزب تپوز کی گی کنا زمان پا مخدب وسیوخ کلاو چی ندی اختراغ چالا ورش چی سوک غم نلری تب محل دلن ناستی خوشالیانی کوي لگ د محل نرا بہرش جڑاگانی واورا ایدا چی دکار استڑی راشم او بیگار یہ قوم ددی سڑی را باندی لگی شان پیسی ہی پاتی دی چار آلا غستی وی بیا ہم دا غربت لوجے اے زما درزی سر دا تیر اختر جامے پاتی دی اگو رائے استا پال مارے کے جوڑا نخوخی کی کنا سخلق بدا سیدہ غوی با گر میں جامے نہیں دا غوی با پیزار نہیں اگو را نظر واچوا ستانا کم سی سیوائی دے کنا ورکا دا ابو بکر صدیق آغا کردار چوندے کا سچل در باندے شوے دے حضرت عثمان آغا سخاوت چوندے کا سچل در باندے شوے دے اے دکور ٹول سامان را جمع کو او یو پندو کے پشا باندے راڑا ولے دے دا ابو بکر صدیق دے بچو تے پختنا اکڑا بابا جانا دا سامان چرتا اڑے وے بچیا محمد الرسول اللہ تے اڑما وے بابا جان دی درشلی پورے ورسے دا بیارا واپس شو دی دیوال پسے لاس مگا ماوے بابا جانا صدر نو رکشوی دی سگورے ماتاوئی اے دا ابو بکر صدیق دے ماتاوئی بچیا دل تمی استن کے خو دیوا چی محمد الرسول اللہ تے وی سما سبحان اللہ ابو بکر عمر عثمان و علی اور سارے صحابہ دو زانوں جب بیٹھتے ہوں گے مجلس میں سرکار کا عالم کیا ہوگا کائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گوڑوں
کی اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا؟ معراج کی شب جب اللہ نے محبوب کو اپنے بلوایا، سوچو تو صحیح ان دونوں میں گفتار کا عالم کیا ہوگا؟ اللہ منگ سر سمر احسانات کری دی، نسبت مصطفیٰ تو بڑی چیز ہے، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں، جو نبی کی محبت سے منہ پھیر لے تو جہانوں میں اس کا گزارا نہیں۔ سمر مقام سمر مرتبہ، ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں، جیسی خوشبو میرے آقا کے پسینے کی ہے۔ بے سہارا نہ سمجھے زمانہ ہمیں، ہم غریبوں کا آقا مدینے میں ہے حب احمد ازل ہی سے سینے میں ہے، میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے۔ پھول تو پھول ہے، حسن کانٹوں میں ہے، لطف جنت سے بڑھ کر مدینے میں ہے۔